تدري وش اللي يجرح القلب يا اخوك؟ صاحب اذا قفيت بالظهر خزك، وفي ظهورك يقتلب هوك في هوك، يظهر بمظهر كف وانه يعزك. ويا كثرة اللي يعشقونك ويغلوك، ولو درت ظهرك للمهالك يدزك. فعلا كما جساس غادر وصعلوك، لو جالها الشيطان بالشر حزك. فاحذر تصدق حب منهم يحبوك، واللي يخونك لا تخلى يهزك. وان شفت صاحب حط في دربك الشوق، لا تجعله في فعلته يستفزك. ولا تصاحب للردى لو يحيوك، وابعد عليهم 1000 كيلو لعزك. صاحب عريق النسل في العرق مشبوك، يوقف معك للوقت بالجور لزك. معروف فزعاته وللأخ مملوك، في وقت ضيقك لا تعثرت بزك. وافزع مع اللي في الشدايد يلبوك، خل الوفا مفتاح سرك ورمزك. وجيب في خيرك الذي هم ينادوك، وافزع مع غيرك ومن هو بعوزك. واحفظ لسانك قبل ما الناس يهجوك، كرامتك هي راس مالك وكنزك. واحذر صديقك قبل من هم يعادوك، لا تجعله يعرف مراكز العجزك. فالوقت يتقلب ومن كان يحموك باينقلب ضدك محطم لفوزك. والله يرحم من على الطيب ربوك، قاع ذيب لا تجعلش حاجة توزك.